On attaque les personnes. Donc chaque jour presque. Donc chaque jour, tu écoutes un homme qui est l'amour, ou bien une femme, ou bien. اوكي انت تكلمت على ان لما تحررت تونس وشد بورقيبه كانت العيشه باهيه كانت العيشه باهيه العيشه زين كل شيء مشى انا نخدم عندي كرهبه عندي 10 سنين عندي كرهبه كنت نخدم معناها نروح اتو ماما توا وليت في فتره اللي باب الدار ريت توا هيك الدنيا ظلت عشان نجم نخرج شو سوي اوبليجي باش نهز معايا جاري باش نهز معايا والجيران نرد في بالهم على بعض تل ما نخافوا من وسط البلاد تهز الطفله عمرها 16 سنه تعداو على نساء في ديارهم لكن احنا في تونس هذا سي تان تابو ما نجموش نحكيو فيه واحد جيل زوز ولا واحد من عائلته كل غادي محتاجة الفلوس جو اللي هكا ضحى طيش راح للبحر نوصل 20% 80% باش نموت نوصل ونصرف ونخدم واحد ونبعث للعائلة اللي غادي الفلوس باش يحسن وضعيته هذه الناس الكل Les gens, ils ont peur même de nous pour le moment parce qu'ils viennent d'arriver. Ils ne savent même pas qu'est-ce que leur attend ici dans ce centre. On essaie de leur expliquer, de donner les informations utiles pour la situation. Pour le moment, c'est comme même nous, on ne sait même pas qu'est-ce qu'on va avoir dans les jours prochains. Allora, c'è questo gruppo di 41 che è arrivato i primi giorni e piano piano tutti li sei andati scolpendo.